سال 9 مہینہ مرشی 26 تاریخ ہے ٹیمات کو روش سیو جان اس تو مجالسہ کرگا اے علاقہ کھولو نا پھر مسجد توکلی دربارات کو زیارت نی دا ویڈیو سنگ پکنکات کو مجالسہ موجودہ شہران جنگا یا میر خان فرماش باز آباز جی کری خان فرماش باز آباز یا کہ میر سے نے فرماش باز آباز دوران فرماش دوران دو نہیں فرماش اور یا کہ غزی فرماش باز آباز ڈبل بھی لمبا منوز فرماش شانواز فرماش دنیا خان کلوانی دا فرماش باز آباز یہ سنگتے ہیں دیا اور نے فرماش جی سوری میر گلے فرماش استاد خالق داد مرگنی فرماش صدیق شاہ یا خان فرماش جی صدیق شاہ فرماش قادر شاہ بہادر شاہ فرماش بہادر جی براو شاہ فرماش بازمند شاہ فرماش برکمات رازو فرماش دلو ہے رازو فرماش ہے کہ دلو ہے فرماش باز آباد سوری نواز فرماش ناڑی ابراہیم فرماش باز آباد شادی خان کھلوانی فرماش ہے کہ روبا زری خان فرماش ہے سوری کرم خان رکھنی محمد کھلوانی فرماش باز آباد یوسف فرماش ہے باگیا میرا فرماش باز آباد تاولا کلوانی یوسف فرماش ہے بگٹی کا یوسف بگٹی دا فرماش باز آباد دا مجال سا محمد فرماش ہے کہ محمد علی فرماش دا مجال سا محمدان فرماش ہے محمدان دا فرماش باز آباد مستدا گئی بھی خزانہ مال کے پر ہر واجہ شیا تیرا مہور واجہ گوارگاں کو پاکے نبی امتا مگنجا کو تیا سیر سانندا پڑا تے شکران شاہری میرات سن یس دلیل میندلا چ غیبی سے خیال چرسو کی جگہ ڈوبرا مشاعر لوتن لی کا سودا کتر تنگ گالیتنا واہ واہ حاجی رسول بش کا پونے کو دبئی نمبر میں ٹھوکان گوش شاعر عرض مروشی تیگرا منداشت ایوند صبر سے ہیلا کو فرق ڈک گاش نو رندا خدا لا شار نخاندا حاجی رسول حکم تادا سیا شہر اڑی مندا شہر جناپتی خاطرہ شہر علی برسور ہے دا شاشق حاجی ستا مرد تمام بیت بڑے پکر درو ہے عالم پاگے سرسی موت بری است نواما زیادہ نہ طاقت کمی تھی نہ گھٹتی مال دنیا پورے دبئی اکسو نظر تگنظر لشکرا سبز دھرما 400 دا رب اکس بادشاہ خوشحال گہنا دی پلی حاجی ساٹھتے سنتا راجا ہما مردار تا خالی نیر حکمتا سینک صبرا فرنے درو نسن صافن دلا بی تالی بجدان ہے تی ٹوکا دفعہ باورا اکرا سوین کا وشتی چبورا رلی کو شربتا مڑکا ہنے اگاکسو سنبھالت گنتی بیر ریا قوم مدتا جکسو ہر ڈک سکا حاضرہ ببر گوئشانی تھلے دادا کو کہ حاجی زندگا پردرش کا ویلے کم نیک سبزہ متا پاڑ سرا برزن فوادا لڑ سنی ہر سا کپت سوا سا بزینا اشتگا گرما بسٹ دا سا ہوا نی ہر چی کی ارمانا کنا نگر دی علی بس دوبرا نا نی ہر چی کی ارمانا کنا نگر دی علی بس دوبرا نے مچی ماولی ٹھان نندی کو حاجی بیٹھ کا اولا مہمان کھنڈا کھات کنا حیرت مالانی چڑا حیرت مہمان کھنڈا کھات کنا حیرت مالانی چڑا حاجی شانہ دادنا کڑکا سو کوڑوات تیاری سی یگی سو توشو برتنا سنگتا ذکر چڑو رب سو نشتی نواش کو روشگا حاجت فافا 400 دی چمانگ دیتی بیت اللہ تی ڈیہ فواد رکھنی لنڈا دھنش نیلگا سیاف کو بوران شکسو ٹوبیل جدگا لشکرا نے مالا کشارا لیک وینے گاڑی سو نے ٹیکٹرا بلڈنگ امیری جوڑ سوٹا ہے تگت بنگلہ بٹور ذرہ پرسن گھٹی نے سی دولتا حاجی بختی ٹکرے راضی تھی پاک خدا پر موسر کسا جو نویدہ چران کے پیدا پنا حکم کے ربا دا سگا بہانا ٹھیج کرزتا حاجی تفارے تیج گنش دی شمبے دیا مزاگلا کورا یا لامبے گوڑ سی دا ریخون تا دستے کٹگا ٹپا پدا لمبا اکتو ہو فاج دمڑی اشفا پوڑا بسٹی جمع تو پجت جلدی ڈاکٹرا جہاں خانو شیر جانگون سا حاجی ڈکا سنگتا زر چورواں قربان سو لک داس بیلے کوا خرچ پائے پوکے بیت گنا ہورا شلت کلرا مڈ ڈاکٹر نے بیل سے پوڑا کشت دے روا دل مرد میں ٹکن کا ہیلا کنگی وارسا حاجی ملتانا بٹے او دانوا بیتی دوا واڈے مزائے نشترے لیکن یہ سرجنا چنک ڈاکٹر کھلا سدا انکار سگا رکسا مردا دلیل نے بچ گئے نینا مریض مایا جتاشتی برتی کے دار تھی سوچ بھی زندہ دلا گھنٹہ صرف دوسرات کی ودین جکی شیکرا ٹیم پیلی میں زیادہ نوا موت کا سکٹا نہیں سرا کلمہ پڑھے تو محمدی حاجی گرے گئے موکلا چودرش کا فلا کھڑکنے بیتا ہوئے بیرا جدا بوتا زمین حضرت کی روزور تبالی پرشتگا میا دھار و ششت سن 2000 شانس دا ہر مجھتا پونا تو پجنے تک ہر پلوا لال جا رسول بڑھ صحیح مرد دبئی دیر مندرہ ٹکٹ کو جہازہ کٹتے تیارہ لڑی صدیگرہ ملتان شارات کو جہاز بکتا ساڑھو نوا داہتو شویشت گیس دا لشکر چڑھتا وائی گرہ پونے رسول بڑھ کا پتا بارخانو مامو پلوا پیشہ جنازہ مدد ما پجو گھنٹا ہے پدا حاجی عدیدہ رکھنو سکہ کو باڑا ہیں دلا شارشتہ درو دی سنگتے نیل بلوچ کی جلبلا پوڑا نوسا انتظار داتا جنازہ امتا حاجی قبر آئر تو شورا جدنگا زیارتا رندہ رسول بش بوجھ تھار ماکسی قبر سلا ورسی دا گلہ دلانی دور کنا کارا ندیاں جگڑا مجاہا سریانیت کنا پگوش دے نگنا خاطرہ حاجی عدیدار پوکسو نہیں تھو پند پلوانی سوالا حوشی کنے کی بارتی خدا و جنتا کو پاک نبی ابی اور جزی صحابہ سنگتا دا حور سوکڑا لے وکنا
دیوا بلی تجلا بشتے ہزار نعمت گو من رضی لکھ گان یرز کنا مشاعری بخت پدیاں دا خدا شا کمے تھی نیت روڑ تھا حاجی علی بش کا پلا مار دوسرے پندر نجے چکی ہر پلوا شا یکے سی یگا کنے باقی گرتی بازرا بار خان چوکا من تا دیتی تمامی استا اسمیل مزار خان شیٹ کی شاردار کی ڈوبرا الو مرد استشاب کے قوم سربراہ حاجی علی بش کا قدر دے گا رکلا زیادہ منظور مرد توکلی بش کا خدا تی چان سامنا دوست رسول بش شکل دیتی سلام گشتراتی فرماش دست تیار سو ٹائیں ترزی شاعراتی لکھیں لیازو خاطر میرا مریاز گرا بنا پیرو جمعہ چکتی کتی ریکارڈنگ تاولا شاعرہ حویدہ بس تو میں گھٹر تنگا گالا خیرہ